اليوم نقف وقفة تقدير واعتزاز أمام رموز حقيقية صنعت الحضارة وترسم ملامح المستقبل، إذا لم تكن إنجازاتهن مجرد أدوار هامشية، بل كانت ركائز أصيلة في بناء المجتمع وارتقائه. بناء سوريا جديدة لا مركزية فيدرالية لكافة المكونات، ونتمنى لكم النجاح والتوفيق في عملكم. نعم em li hemberî rewşekî nuh rû bi rû nin. Ew jî ew ku tevayî Sûriyeyê li tevayî bajarên û muhafazan ê Sûriyeyê dinê jî wek tevdem, wek tevgerên civaka demokratîk û konfederasyona rêxistinên civaka demokratîk gelekî girîng ku em xwe li her derê rêxistin bikin.